نظم ٻڌايان ٿو. هڪڙو نظم آهي ڳوٺ تي سائين سرڪي صاحب. منهنجو ڳوٺ آهي سپين جو ڳوٺ جو نالو آهي. سپين جي ڳوٺ جون ڳالهيون اڏامي اوچتو آهن ذهن جي تار تي ويٺي. سپين جي ڳوٺ جون ڳالهيون اڏامي اوچتو آهن ذهن جي تار تي ويٺيون. الاڻي ساند جي ٽيشڻ پراڻو ريل جو رستو. الاڻي ساند جي ٽيشڻ پراڻو ريل جو رستو. پٺن تي ڳوٺ پهتاسين پٺن تي بار رشتن جا. پٺن تي ڳوٺ پهتاسين پٺن تي بار رشتن جا. انبن جي باغ ۾ ڳيرا هوا ۾ جهومندڙ ٽالهيون سپن جي ڳوٺ جون ڳالهيون. ڇٽن شاهه پير جو ميلو ڌمالون ڌرت تي ساري. ڇٽن شاهه پير جو ميلو ڌمالون ڌرت تي ساري. چندر جا گيت فوني تي ۽ ساٿي خان جو هوٽل. اهي ئي مانڊڻيون ساڳيون مگر ماڻهو اهي رهيا ناهن. جيئن ٿا جيئڙا ڪيئي جدايون جيء ۾ جاليون سپين جي ڳوٺ جون. لڏي جو لاڙ کان نڪتا رليا رنگريز روڙيء ۾. لڏي جو لاڙ کان نڪتا رليا رنگريزيء ۾. امان پوڙهيء ٻڌايو هو، سپين جي ڳوٺ جون مايون اڃا اجرڪ به اوڍين ٿيون. لڏي جو لاڙ کان نڪتا رليا رنگريز روڙيء ۾. امان پوڙهيء ٻڌايو هو، سپين جي ڳوٺ جون مايون اڃا اجرڪ به اوڍين. اڃا ڦٽين ٿيون. اکين ۾ اکين ۾ ترورا آهن. اکين ۾ ترورا آهن اندر ۾ سار ٿي سڏڪي. ٻرن ٿيون ٻاٻريون ڪاٺيون. اکين ۾ ترورا آهن اندر ۾ سار ٿي ٻرن ٿيون ٻاٻري ڪاٺيون اهي آليون سپين جي ڳوٺ جون ڳالهيون سپين جي.